الزور ديال الخير ديال الربح فلاوان جيت كي بوزالي بيان كيك صار صباح الحمد لله نقلا غندو دوكو كان النور نو غالوك تي شوكولاتين هكا التوالين ها نقلا غوني سباج ونا غد باقي لا فوار دو ترول والله اي فوالا هسا كيس الدارني جور نو سيت انا غوك لي كادو سوفونير فوالا On a passé des bons vacances, on a bien profité, l'endroit est juste magnifique. Voilà, on a fait ce qu'on a dit, on a fait les souvenirs, on a dit que je suis venu en bas, les souvenirs. Excusez-moi. On a fait ce qu'on a dit, les souvenirs, à mes bébés d'amour, on a fait, on a dit, les enfants, on a fait les cadres. Anaïs, je suis qu'à faire un peu. ليك داك اش حال زين هنا تاو تسكن هذا هذا نخمه كالي كادا تاع ادخمك كالي كادا اش حال زين انا تاع مالك هذيك زيت الزمور هذا وعي يوث ها C'est mon bonheur.